سے روچ بھی نشتگاں، یک گراک بھی نیتیں۔ کہ پیداکے بارے اللہ رحم کتا مرچی۔ سلام علیک۔ وعلیکم سلام، بیا بنند، بنند۔ جوڑے؟ شکر اللہ، وش برابرے، تو وش برابرے؟ شکر۔ ما اشکتا تو دست چارگا سک زبرے۔ او اگاں یکی دست پیشداری بکن۔ او گڑا بچار من پمیشکا اتکگاں۔ تو منی گپ نہ سمجھت۔ تو ملیباری ئے نئے بلوچی ئے، من دست پیش دارگا اتکگاں۔ وت گوشے دست پیشداری ئے بکن۔ تو وتا مزنیں دانائی کنے، من دست پیشداری کے چیزے بگندے دستا چاراں۔ ہاں، گڑا شریں، راستی دستا بدیاں چپیا۔ دست چاری مطلب ہمیشی، منی پیس۔ ہاں، گڑا انچو بگاش۔ نگبت ما وترا کدگین انچو گوشاں کہ تو کہ سرپد نہ بے۔ چنچو کئی تی پیس؟ ای چہ دستا کار داری، ایڈوانس 500 بدے۔ حکو، زرا ما پلاٹی زورگاں تی کرا۔ شمے ہمیں گپا مردم جذباتی بی۔ شریں بزو 500 کلداراں۔ او تنداں بست دست لکیراں۔ تو دست کدی انی کتگاں؟ ہما سور وہدا۔ اچھا، نیٹورک شر نئیں، تی دست لکیراں چم چمک جنگائیں۔ دگہ 500 پر بیتیں، پورا نیٹورک صاف اتکگا۔ شریں بزو 500 کلداراں۔ تی دست لکیرن توکا انتظار، امید، دگہ ہچ نی۔ من چونیا صبر، برداشت، اوپار، انتظار کنگایاں۔ من تک زندگاں، ہدائے کرا شری امیدا داراں۔ گپا من وت زاناں، کش منی زراں۔ تئی زر شتاں، من ترا ہمے حال داتاں۔ دست چار، شر دستا بچار، تئی کوش دست لکیرا مان نہیں۔ بزو تی زراں جندم بو جندا و مکوش۔ سوچ کارا، ای کارا چا کترا بالکل دگہ ہچ نی۔ بیزار منا۔